جیلوگر جیلوه کنیم در وطن و جیلوگر چیدنی گلها رویم با روی هر خار و خس چیدنی گلها رویم با روی هر خار و خس دیدن یارم هوسه گلی باداممه دیدن یارم هوسه گلی باداممه به تو ندارم هوسی زندگی ارزی مرا گوش کن در بندگی ارزی مرا گوش کن در بندگی دیدنی رویت گلی نو چیدنی دیدنی رویت گلی نو چیدنی باز هوای چمنم آرزوست جلوه سرو سمنم آرزوست باز هوای چمنم آرزوست جلوه سرو سمنم آرزوست از کوچه برآمد کاروانه یک دل برکی آرامی جانه از کوچه برآمد کاروانه یک دل برکی آرامی جانه گفتم با کجا هستی روانه گفتم با کجا هستی روانه گفتا با تماشای جهانه گفتا با تماشای جهانه آنی که در بندمه روی مال باشه بر بندمه آلی لکی در بندمه روی مال باشه بر بندمه یک خانه پر از خوبانه یک خانه پر از خوبانه با کدامش دل بندمه با کدامش دل بندمه یار گل سمنه گل سمن باغنده یار گل سمنه گل سمن باغنده صد چرخ زنم گرد سری یارنده صد چرخ زنم گرد سری یارنده چشمانی سیاهی ساده سنبول خوش تو یا نرگسی پرخماری عالم کشی تو مردم ها میگن کجا شد عقل و هوشی تو عقل و هوشی من پیش جمالی خوشی تو یار گل سمنه گلی سمن باغنده یار گل سمنه گلی سمن باغنده صد چرخ زنم گرد سری یارنده صد چرخ زنم گرد سری یارنده گلی صد برگی منی صد و یک برگی منی گلی سیاه گوش کرکاش دل پر درد منی گلی سیاه گوش کرکاش دل پر درد منی ای یارک جان تو میروی من چه کنم در روی رهت خیر منی گل تو دکنم گل تو دکنم که عاشقان توبه کنن من توبه کنم دل نکند من چه کنم من توبه کنم دل نکند من چه کنم گلی صد برگی منی صد و یک برگی منی گلی سیاه گوش کرکاش دل پر درد منی گلی سیاه گوش کرکاش دل پر درد منی گلی سیاه گوش کرکاش دل پر درد منی شما بخیر دوستان عزتمند در هوای همین ترانه خوب و زیبا میخواهیم برنامه امروزه خاطره ها را شروع کنیم یک ترانه خیلی زیبا بود واقعا هم در ابتدا یک ترانه معروف که یک زمان در انسامبل آوازه‌داری چمن که در گذشته همین انسامبل با عنوان انسامبل با عنوان رباب نواز چمن معروف بود صدا میداد و ما امروز وابسته به همین در استودیومان مهمانان را دعوت کردیم از همین انسامبل یعنی انسامبل چمن فیلارمونیای دولتی تاجیکستان و قرار است که در دوام برنامه چند ترانه معروف همین انسامبل را برای شما بازخوانی کنیم و یاد آوریم از همان دوره‌هایی که همین انسامبل واقعا هم معروفیت داشت محبوبیت داشت میان مردم و از آن خواهیم گفت که امروزها هنرمندان همین انسامبل پای کدام کارند و کدام ترانه های را ایجاد کرده و پیشنهادی ما می نمایند. ما را همراهی نمایید. در ابتدا ما یک ترانه معروف یک ترانه مشهور را گوش کردیم به عنوان بچمن. این ترانه خیلی معروف است معمولی است حتی به طور هوسکارانه در محفل ها در معرکه ها در مکتب ها در میان دانشجویان جوانان خیلی زیاد صدا می دهد. این هم درک می دهد از معروفیت همین ترانه و همین ترانه رو برای ما و شما اجرا کردن آوازخوان انسامبل چمن اعلوچه فرهنگ صدبرگ حسنова و فعلا در نزد ما نشستند. خوش آمدید به برنامه. یک ترانه خیلی زیبا رو انتخاب کردید. در ابتدا میخواهیم که بیاید درباره همین ترانه حرف بزنیم.
аввало дуруду саломи бепоёни худро ба тамоми тамошобинони телевизиони Сафина ва мухлисони ансамбли Чаман мерасонам. аз соли 1994 ман ба филармонияи давлатӣ ба кор омадам ба ансамбли Чаман. ин сурудро мо хеле солҳои пеш вақте ки устод Ҳаётой Муъминова роҳбар буданд бо ҳамроҳии ансамбл иҷро карда будем ва дар консертҳои давлатӣ ин сурудро хонда будем. ҳамин суруд кадом сол ифшо шудааст, кай пешниҳод шуд? зеро ки ман медонам ки хеле хурд будем, зиёд мешунидем ҳамин таронаро, ҳам тариқи радио, ҳам тариқи телевизион. хеле зиёд ин тарона, ин суруд суитаи рақсӣ аст. ин сурудро бисёр ансамблҳо пештарам иҷро кардагианд. дар иҷрои чанд ансамблҳои давлатӣ ин суруд садо додагӣ аст. мо дар ансамбли Чаман ин сурудро соли 2005 кор карда будем. як суитае ҳаст ки ҳам дар саҳнаҳо, дар толорҳо зеб дорад, гӯё як шукӯҳу шаҳомат мебахшад, ва ҳам як суитае ҳаст ки ҳам барои маърака аст, ҳам барои маҳфилҳо аст, ҳам барои барномаҳои бошукӯҳи консертӣ. ҳамин тавр не? бале, барои ҳамин суруд суитаи рақсӣ ном дорад. вақте ки мо дар ансамбли Чаман ин сурудро кор кардем, ансамбли рақсии Чаман дар ин суруд рақс доштанд. мехоҳам ки аз давраҳои оғози фаъолиятатон дар ҳамин ансамбл ҳарф бизанед, зеро шумо ба як ансамбле омадед ки аллакай таҷрибаи хеле калон дошт, аллакай нуфуз дошт, маъруфият дошт, шаклу шеваи хоси худро дошт ки ҳунармандони зиёд дар ҳамин ҷо худро муаррифӣ кардан, рӯи саҳна омаданд. аз ҳунармандони маъруф киҳо буданд, ҳамроҳи киҳо кор кардед? ман вақте ки филармонияи давлати Тоҷикистон ба кор омадам, аввал як сол дар ансамбли Ганҷина кор ва фаъолият кардам. вақте ки устод Ҳаётой Муъминоваро ба ин ансамбл ба ҳайси роҳбар таъин намуданд, ман аз меҳру муҳаббат нисбати устодони ҳамин ансамбл гузаштам ба ансамбли Чаман ва дар таги дасти устодони азиз Ҳаётой Муъминова, Хосияти Зарафшонӣ, Аҳмадҷон Муҳаммадиев он вақто буданд, Робия Ҳоҷи Маҳмадова вақте ки ман ба кор омадан буданд. аз онҳо хеле нозукиҳои ҳунари мусиқиро омӯхтам ва то ҳол ина ҳозир бошад дар ансамбли мо устод Наҷмиддин Қаландар роҳбар аст. бо баъзе нозукиҳои ҳунарро то ҳолам аз ин устод пурсиҷӯ мекунам. ва гумон мекунам ки дар ҳамон солҳо ҳангоме ки шумо шояд донишҷӯ будед, хеле ҷавон будед, ҳар як нафаре ки мехост овозхон шавад, гумон мекунам орзуи ба ҳамин ансамбл ворид шуданро дошт, зеро ки дар гузашта ансамбли бонувони рубобнавоз буданд, як ансамбли хеле маъруф буд. сафарҳои ҳунарӣ мегӯянд хеле зиёд дошт, ба хориҷи кишвар мерафт. бале, сафарҳои ҳунарӣ бисёр дошт. 36 нафар буд пеш ҳайати ин ансамбл ки ҳама занҳо буданд. як нафар доиранавоз, як нафар тавлакнавоз, дигар аксарияти онҳо як нафар дар чанг менишаст. боз рубобҳои қашқарӣ буд дар он ҷо, рубобҳои пикла буд дар он ҷо, дар рубоби афғонӣ буданд занҳо бисёр. ҳоло чӣ? ҳоло хеле мо кам мондем. аммо зиёд ҳастанд бонувоне ки навозанда ҳастанд. то ҷое ман медонам ба хориҷи кишвар ҳангоме ки сафар мекарданд, ҳамаро дар ҳайрат мегузоштанд. аз ҳамин лиҳоз ансамблро ба хориҷи кишвар зиёд мебурданд. оне ки ҳама дар як саҳна ҳама бонув аст, аз ҳисоби ҳамон бонувон ҳам навозанда аст, ҳам овозхон аст. ва шумо мухлисӣ мекардед дар давраҳои ҷавонӣ ҳангоме ки донишҷӯ будед? бале, вақте ки донишҷӯ будам тамошо мекардам, ҳамаш як хела бо як либос, қариб ки ороиши рӯй, ороиши мӯйҳошон ҳамаша як хела буданд. ҳавас мебурд мана ки ҳамаи ҳамино як хел, қариб як чеҳра барин намоиш дода мешуданд. киҳо бароятон бештар идеал буд? ман бисёртар пайравӣ мекардам ва Шодравон, устод Нигина Равҳова дар ҳамин ансамбл кор карда аз ҳамин ансамбл муаррифӣ шуданд. ба онҳо пайравӣ мекардам, ҷавон будам. хуб, садбар мехоҳем ки дар идомаи барнома як таронаи дигари ҳамин ансамблро пешниҳод бикунем. як таронаи зебо, кадом таронаро пешниҳод мекунед ва ки ҳамин таронаро мехоҳед аз аъзоёни ансамбл бихонанд, зеро ки мо имрӯз танҳо ҳамроҳи шумо нестем, ҳамроҳи ҳамон тавре ки гуфтем аксарияти ҳунармандони ансамбл ҳастем. феълан низ овозхонҳое ҳастанд ки маъруфият доранд, таронаҳои худашонро доранд
و همان ترانه هایی که یک زمان سراییده شدند معروفیت داشتند اون ترانه ها رو خیلی زیبا بازخوانی میکنند. بله، حالا باشد ما در اجرای سیاره شیرین و یک عضوی همین انسمبل ما غزل حافظ، آهنگ عبدالرزاق نعیمی که در اون وقتا شادروان خدیجه عبدالعلیمov خیلی زیبا اینستروتور سراییده بودند و خدیجه عبدالعلیمov نیز در همین انسمبل کار و فعالیت را سر کرده، از همین انسمبل شهرتیار گشته برآمدن در اجرای سیاره شیرین و میشنویم که همین آهنگ، همین سرود بسیار در آواز سیاره درست و راست گرفته است. باشد بیاید همین ترانه رو میشنویم و خیلی زیاد میخواهیم که بازم اطراف همین ترانه کمی بیشتر حرف بزنیم. بله. مرحبا. چگونه یک ترانه زیبا است همین ترانه، یک ترانه دلنشین، یک ترانه گوشنواز و همون طوری که گفتیم احسن به آفرنده همین ترانه، احسن به همین صدا برای خواندن همین ترانه. بله، این ترانه در همان سالها بسیار ترانه مشهور بود. تا این زمان آمده رسیده است که تا حالا هم در محفل ها، در معرکه ها این سرود رو میخوانند. حتی مردم این سرود رو تکلیف میکنند که همان سرود رو خوانید. بسیار استاد عبدالرزاق نعیمی بسیار نازک آفریدگی همین آهنگ را در همان سالها استاد شادروان خدیجه عبدالعلیمov و خدیجه عبدالعلیمov نیز در همین آهنگ بسیار زیبا و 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 در همین آهنگ
این سرود را میخوندن. وقتی که من فیلارمونی با کار آمدم الکی آنها در انسامبل چمن نبودند و یا انسامبل نسیمی کوهسار با راهبر شده کار میکردن. وقتی که در راهروها با اون کسا من روبرو میشدم میگفتم استاد اقلا 4 مصرع همین سرود خوانید و همین خندیده همین سرود 4 مصرعش همین خیلی میخوندن. یعنی که همون زمانی که شما به انسامبل آمدید الکی خدیجه عبدالعلیمова نبودن؟ بله الکی خدیجه عبدالعلیمova در انسامبل نسیمی کوهسار کار میکردن. راهبری انسامبل نسیمی کوهسار بودند. و طریق رادیو میگویند که بسیار درخواست ها میکردن مخصوصا از نوحیه های کوهی مملکت که همین صدا رو تکرار به تکرار بمانند. بله وقتی که من به کار آمدم بریگاد برین بودم انسامبل نسیمی کوهسار بسیار سفرهای هنری میکردن در داخل جمهوری تاجیکستان. و هنگامی که همین ترانه پیشنهاد شد خدیجه عبدالعلیمova در انسامبل چمن همین ترانه رو افشا کردن پیشنهاد کردن و یا در انسامبل نسیمی کوهسار؟ در انسامبل نسیمی کوهسار این سرود را پیشنهاد کردند. و گمان میکنم یکی از ترانه های کلیدیشان است. بهترین بله. میتوان گفت که ترانه اساسیشان باشد اگر خطا بهترین بله. و شما همچون یک هنرمند هنگامی که همین ترانه رو شنیدید عموما همین ترانه و خودی همین هنرمند در نزد شما چقدر قدر دارد چقدر نفوذ دارد؟ شادروان پای خدیجه در نزد من قدری بلند دارند. باری وی در همسایگی ما در توی دعوت شده آمده بودند. من وقت طلبه مکتب بودم. من هم پیشون آمده با ذوق تماشا کردگیم که چقدر و در همون معرکه چقدر با شوق چقدر با ذوق میخوندن که گویا که تنها سرود نمیخونن حتی همون قدر اسبابی که در اونجا مطربا نواخته هستند گویا که همه اسباب رو خودشون نواخته ایستاده باشند و میگویند که در معرکه و واقعا هم حسیاتی بلند میخوندن. خیلی زیاد احساس میکردن میگویند موسیقی را و گویا که تمامی ارکستر نواخته سرود خونده ایستاده باشند. بله میگویند که واقعا هممون یک گروه کلانی نوازنده ها رو راهبری میکردن. راهبری کرده سرود تنها نخونده ایستادن و هم نواخته هم خونده ایستاده باشند. چون این خاراکتر چون این خصوصیت رو کم هنرمندان دارند مخصوصا بانوان زیرا که ما میدونیم که اکثر بانوان دوست می‌دارند که آرام ترانه خواندن رو بله در صحنه باشن آرام ترانه بخونن و صدایشان زیبا برآید. بله چون درباره انسامبل چمن گفتیم درباره بانوان انسامبل رباب نواز گفتیم درباره معروفیتشان گفتیم من خود شما میدونید که کدام سالها همین انسامبل گوییم که اوج موفقیتش بود همه مخلصی میکرد برای همین انسامبل. این انسامبل سال 1939 تأسیس یافته است. همه وقت شهرت بلند بود. در همه جا این انسامبل را با کافکوبی ها قبول میکردند. آخران سفرهای هنری ما در داخل جمهوری سال 2019 بود. سال 2019 ما رفتیم با ناحیه پنجکن رفتیم با ناحیه عینی رفتیم با شهر باخته رفتیم با ناحیه فرخو رفتیم برنامه کنسرتی پیشنهاد کردیم. بسیار مخلصان آمدن. حتی وقتی که ما در ناحیه پنجکن کنسرت داشتیم یک سئانس کنسرت بود وقتی که آدما بسیار در بیرون موندن حتی کنسرت ما 2 سئانس رفت. غیر از آدمایی که در کرسی ها نشسته بودند با در راهروها مردم راستا ایستاده تماشا کرده قبول کردن. گفتید که سفرهای هنری و این یا آن ناحیه کردیم فعلا هنرمندان از نگاه ما کم سفر میکنند و گفتید که شما رفتید به ناحیه ها و چگونه قبول کردن پذیرایی کردن مردم گفتن که انسامبل چمن آمده است. این واقعا هم خوشحال کننده است زیرا که مردم تشنه برنامه های زنده کنسرت هستند. وقتی که ما به شهر خراسان رفتیم ما را نموندن که در تالار ما کنسرتیم. ما کنسرت در بیرون در هوای تازه در پیش ما تالار قصر فرهنگی شهر بختر کنسرت دادیم که آدم بسیار که بود از سببی که جای نمیرسید. در همین برنامه های کنسرتی همان ترانه های معروف داشته رو در نظر دارم سالهای 82 85 70 طلب میکنند. طلب میکنند بعضن وقت سرودای پیش خوندگی روی انسامبل میپرسند خصوصا سویتایی که من خوندم سویتای ماوریگی میپرسند که خوندن
بعد وقتی که پیش انسامبل و خونده گندمو درف شد نیامد یارم وقتا من نبودم کار نبودم همین سرودم طلب میکردن. در مورد سرودهای ماوریگی گفتید یک ترانه معروف بود در همان سالها در بیابان ناله کردم خیرمنی گل در گرفت. خیلی زیاد میخواهیم که درباره تاریخ همین ترانه حرف بزنیم زیرا که یک ترانه خیلی معروف است، یک ترانه سرطلبات است، یک ترانه هست که در هر دور و زمان گمان میکنم از جانب هنرمندان انسامبل سراییده شده است. بله این ترانه خیلی پیش معروف و مشهور بود. این ترانه وقتی که برای انسامبل کار نمیکردم این ترانه را میشنیدم. این ترانه همه وقت در رادیو تلویزیون صدا میداد و در هر وقت از طرف هنرمندان بازخوانی کرده می شود. سال 2002 بود که ما با همراهی انسامبل این ترانه رو 4 قسمه کرده همچون سویت خواندگی هستیم. گروه رقصی انسامبل چمن رقص ماندگی ما در تلویزیون تاجیکستان حتی به نوار گرفتگی در خزینه این سرود هست و ما اینک اکو حاضر این سرود رو با همراهی نوربیبی جورایوا بازخوانی کردیم. سرود رو نوربیبی جورایوا بازخوانی کرده، 2 قسمه بازخوانی کردیم، تیار کردیم که حالا پیشکشی تماشابینان میکنیم. مرحمت باشد. شیشه صندوق ساختم از برای نعل کفشش شیشه صندوق ساختم. شیشه صندوق جان تصدق خانه مهمان آمده است. شیشه صندوق جان تصدق خانه مهمان آمده است. از بخارا یک جوانی ماهی تابان آمده است. از بخارا یک جوانی ماهی تابان آمده است. از بخارا یک جوانی ماهی تابان آمده است. ای یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. من آتشم دلی کبوتر سوزد. یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. در خانه اگر به یاد تو ناله کنم یارم بیا یاری دل دارم بیا شامی تاری من. از ناله من برگی سنا برسوزد. یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. یارم بیا یاری جانی من دل دارم بیا شامی تاری من. در بیابان ناله کردم خیرمنی گل در گریب. در بیابان ناله
کردم خیرمنی گل درگیری هی پیروی بی غبارم چنگ و خاکیست درگیری هی پیروی بی غبارم چنگ و خاکیست درگیری هی پیروی بی غبارم چنگ و خاکیست درگیری. دوستان عزتمند یادداشت میکنیم که این برنامه خاطره هاست و در برنامه امروزه قرار دارند هنرمندان انسامبل چمن فیلارمونیای دولتی تاجیکستان و ما یک کمی از گذشته ها گفتیم، در خاطره ها زنده کردیم همون سالهای رو که واقعا هم با عنوان رباب نواز در همین انسامبل فعالیت میکردن. سفرهای خیلی زیادی هنری داشتن، معروفیت داشتن و از ترانه های همون هنرمندان بازخوانی کردیم و اکنون میخواهیم یک کمی از فعالیت امروزه همین انسامبل بگوییم، زیرا شما در رفت برنامه الکی شنیدید که امروزها نیز فعالیت خوب دارد همین انسامبل. سفرهای هنری داشتند به منطقه های کشور و گفتند که چگونه مردم در منطقه پذیرایی کردند هنرمندانی را که فعلا در انسامبل فعالیت دارند و حالا کار و بار چگونه رفته ایستاده است و شما که گفتید یک زمان رفتید هنرمندانی معروف بودند، از آنها سبق گرفتید، به خاطر آنها رفتید به انسامبل و حالا جوانان چگونه هستند؟ جوانان می آیند از شما سبق میگیرند؟ بله بسیار درست گفتید. روزی که استاد نجم‌الدین قلندر و انسامبل ما همچون به حیث راهبر تعیین شده آمدند، ما از بس که دخترهای هنرمند جوان خیلی کمند، ما جوانان پسر بچه ها رو به انسامبل دعوت کردیم که با همراهی ما کار و فعالیت کنند و یک چند تا برنامه های زنده هم طریق تلویزیون سفینه کردیم، نمایش دادیم و حالا باشد هنرمند جوان و هنرمند کوچکی ما یک آوازخوانی خیلی با استعداد، یک دخترک خوشروی ما روینا شیرالیوه که حالا سرودی تاجیکستان آهنگ شهرت ساینکف را پیشکش تماشا بینان میگردانیم. باشد، مرحمت میشنویم. ما که سرسبز در این گلشنی زیبا هستیم، گلشنی زیبا هستیم، و نگاه بینی همین جمله مهیا هستیم، جمله مهیا هستیم، و نگاه بینی همین جمله مهیا هستیم، جمله مهیا هر که بر کشور ما دستی خیانت زدنیست، هر که بر کشور ما دستی خیانت زدنیست، پای آن دست شکستن همه یک جا هستیم، همه یک جا هستیم، پای آن دست شکستن همه یک جا هستیم، همه یک جا هستیم.
همین حسیات خیلی زیبا و شکرگزاری از همین میهن آباد و آرام و آسوده به انتهای برنامه امروزه خاطره ها رسیدیم و یادداشت میکنیم که امروز در برنامه‌مون بودن انسامبل چمن فیلارمونیای دولتی تاجیکستان و میگویم که بگذار همیشه موسیقی های تاجیکی در خاندانتان صدا بدهد و برای شما یک زندگی آرام و آسوده و بدون غم و درد را تمنا داریم. خیر عزیزان.